ਵਿੱਚ ਹੁਸੈਨ ਬਾਦਸ਼ਾਹ ਬੁਲੰਦ ਹੈ ਉਤਨਾ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ। أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الحمد لله رب العالمين ولا عاقبة للمتقين مجمع ڈھیر سارا ہے سلوات جی کی بیٹے پڑھ دیو اونچی سلوات پڑھو الصلوات والسلام علی اشرف الانبیاء والمرسلین صلوات الذي كلا في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوات جس دل میں شاخ جس دل میں شاخ خے الفت حیدر کھلی نہیں کیونکہ میرے بعد استاد معظم موجود ہیں بے بھی ڈھیر سارے مدہ مولا دے اپنے اپنے وقت پڑھ سن وقت نزاکت کو دے دی ہوئے میں نوکری شروع کی تھی جس دل میں شاخ خے الفت بسم اللہ حیدر کھلی نہیں اس کو کبھی سکون کی دولت ملی نہیں بابا سادات اس کو کبھی سکون کی دولت ملی نہیں ہم کو تو زندگی نے یہی درس ہے دیا اس زندگی پہ لعنت جس میں علی نہیں آباد رہو جتنا میں جلدی کیتی اتنا تسا اچھا تے سونا رل کے نعرہ نہیں ویلا ہے دل سونا جا کسی دا سناوا نگری سادات دی بانی بھی سید مالک اس سید بادشاہ دے درجات بلند ہو کر رہے جنہاں دی اج برسی قبلہ صحیح اظہر حسن صحیح نہ صحیح مالک عامر صحیح جی زندگی دراز فرماوے قصیدہ اس ذات دی موجودگی وچ نواں جی سناونا چاہنا اس تے قصیدہ پہلے پڑھے بھائی غلام عباس رتن انہیں بارہویں سرکار دی دعا پڑھی آ بھی جا تے میرا دل مشترکہ سنی شیعہ دا مجمع ہے میں عظمت حسین تے قصیدہ سناؤں کیونکہ سامنے سید بادشاہ ہے تے پیچھے میرے استاد بیٹھے وہ بھی دعا کرنے وقت اس سارے اور عزدار ماتمی اے اجازت سناواں قصیدہ جتنا ذہن وچ آقا کربلا بلند ہے اتنا بلند صلوات پڑھو یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین یا حسین
ਕਸੀਦਾ ਤੁਹਾਡੇ ਨੌਕਰ ਦੀ ਆਪਣੀ ਮਹਿਲਾ ਦਾ ਕਸੀਦਾ ਹੁਸੈਨ ਦੁਆ ਕਰੇਗੀ ਯਾ ਹੁਸੈਨ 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 ਮੇਰਾ ਕੰਮ ਹੈ ਮਿਹਨਤ ਕਰਨਾ ਤੁਹਾਡਾ ਕੰਮ ਹੈ ਦੁਆ ਕਰਨਾ ਯਾ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਹੁਸੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਜਗਦੇ ਸਾਰੇ ਉਜੜੇ ਤੇ ਲੁੱਟਿਆ ਹੋਇਆ ਦਿਲਾਂ ਦੀਆਂ ਦਰਦਾਂ ਦਾ ਚੈਨ ਯਾ ਹੁਸੈਨ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ ਹੈਦਰੀ ਆਬਾਦ ਰਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾ ਜਗ ਦੇ ਸਾਰੇ ਉਜੜੇ ਤੇ ਲੁੱਟੀਆਂ ਇਲਾਹੀ ਆਮੀਨ ਤੁਸਾਂ ਵੀ ਜੀਓ ਮਾਲਕ ਸੁਖੀ ਜ਼ਿੰਦਗੀ ਅਤਾ ਫਰਮਾਵੇ ਸਭ ਤੁਹਾਡਾ ਸਾਇਆ ਮੇਰੇ ਉਸਤਾਦ ਦੇ ਔਰ ਸਾਡੇ ਸਰਾਂ ਤੇ ਕਾਇਮ ਦਾਇਮ ਫਰਮਾਵੇ ਕਿਉਂਕਿ ਸਾਦਾਤ ਬਾਦਸ਼ਾਹ ਅਜ਼ੀਮ ਮਦਾ ਖਾਨ ਸਾਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਸ਼ਰਾਫਤ ਦੀ ਜ਼ਾਕਰੀ ਦੁਆ ਲਈ ਜ਼ਾਕਰੀ ਕੀਤੀ ਪੈਨਸ਼ਨ ਮੌਲਾ ਦੇਂਦੇ ਜ਼ਰੂਰ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇਹਨਾਂ ਦੇ ਰੂਪ ਵਿੱਚ ਸਹੀ ਸਦਾਬਹਾਰ ਨੌਬਹਾਰ ਸਹੀ ਸ਼ਾਹਦੇਵ ਸਿੰਘ ਮਾਲਕ ਅਰਸ਼ਾਂ ਦੇ ਵਕਤ ਲਾਵੇ ਤੌਜ਼ੀ ਤਸ਼ਰੀਫ ਜੁੜਦੀ ਨਹੀਂ ਕਿਉਂਕਿ ਉਸਤਾਦ ਬਾਅਦ ਵਿੱਚ ਮੌਜੂਦ ਹੈ ਸਹੀ ਮੌਜੂਦ ਹਨ ਸਾਰੇ ਦਾ ਦਾਦ ਕਾਬਿਲ ਜੀ ਵਕਾਰ ਲੋਕ ਬੈਠੇ ਹੋ ਸ਼ੇਰ ਤੁਹਾਡੇ ਹਵਾਲੇ ਪੇ ਕਰੇ ਨਾ ਦੀਨ ਖੁਦਾ ਕੋ ਇੰਜ ਦਾ ਲਾਇਆ ਰੰਗ ਲਜਪਾਲ ਹੁਸੈਨ ਨੇ ਦੀਨ ਖੁਦਾ ਕੋ ਇੰਜ ਦਾ ਲਾਇਆ ਰੰਗ ਲਜਪਾਲ ਹੁਸੈਨ ਓ ਆਵਣ ਵਾਲੀਆ ਸਾਰੀਆਂ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਦਿੱਤੀਆਂ ਟਾਲ ਹੁਸੈਨ ਨੇ ਆਵਣ ਵਾਲੀਆ ਸਾਰੀਆਂ ਮੁਸ਼ਕਿਲਾਂ ਦਿੱਤੀਆਂ ਟਾਲ ਹੁਸੈਨ ਤਾਇਓ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ ਹਾਏ ਦਰੀ ਆਵਾਜ਼ ਰਹੋ ਜਿੰਦਾ ਸਲਾਮਤ ਰਹੋ ਤੂੰ ਸ਼ੇਰ ਇੰਤ ਛੋੜਨ ਤੇ ਦਿਲ ਨਹੀਂ ਆਦਾ ਬਗੈਰ ਸ਼ਰਾ ਦੇ ਬਗੈਰ ਤੌਜ਼ੀ ਤਸ਼ਰੀਹ ਦੇ ਦਿਲ ਬੜਦੇ ਅਗਲਾ ਸ਼ੇਰ ਹੀ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਹੇਰਾ ਤਾਂ ਸੁਣਾ ਦੇਵਾਂ ਬਾਬਾ ਘਬਰਾਏ ਤਾਂ ਨਹੀਂ ਬੈਠੇ ਹੱਥ ਆ ਕੇ ਮਿਲ ਕੇ ਬੋਲੋ ਹਾਏ ਦਰੀ ਲੋਕੇ ਸਿਲਾ ਤੇ ਲਾਲ ਅਲੀ ਦੇ ਕਰ ਛੋੜੇ ਲਾਲ ਲੋਕੇ ਸਿਲਾ ਤੇ ਲਾਲ ਅਲੀ ਦੇ ਕਰ ਛੋੜੇ ਲਾਲ ਨੇ ਪਾਕ ਵਿਲਾਇਤ ਪਾਕ ਰਿਸਾਲਤ ਭਾਵੇ ਆਜ਼ਾਦ ਪਾਕ ਵਿਲਾਇਤ ਪਾਕ ਰਿਸਾਲਤ ਸਲਵਾਤ ਪੜੋ ਬਾਬਾ ਦੇ ਬੋਲੋ ਯਾ ਤਾਂ ਥੋੜਾ ਨਾ ਚ ਕਰ ਯਾ ਬੋਲਿਆ ਨਾ ਕਰ ਨੋਕੇ ਸਿਲਾ ਤੇ ਲਾਲ ਅਲੀ ਦੇ ਕਰ ਛੋੜੇ ਮਾਲਕ ਸਲਾਮ ਨੋਕੇ ਸਿਲਾ ਤੇ ਲਾਲ ਅਲੀ ਦੇ ਕਰ ਛੋੜੇ ਲਾਲ ਓ ਪਾਕ ਵਿਲਾਇਤ ਪਾਕ ਰਿਸਾਲਤ ਭਾਵੇ ਆਜ਼ਾਦ ਪਾਕ ਵਿਲਾਇਤ ਪਾਕ ਰਿਸਾਲਤ ਭਾਵੇ ਆਜ਼ਾਦ ਬਾਕੀ ਰਾਸੇ ਦੁਨੀਆ ਤੇ ਹਸ਼ਰ ਤਾ ਹੁਣ ਵੀ ਆ ਗੱਲ
مرکز حیا سیدا مرکز حیا سیدا تلاوت کیتے میں دل بڑے سونا مجمع سونا ماحول ہے مرکز حیا مرکز حیا سیدا مرکز حیا سیدا مرکز حیا سیدا رب دا آسرا سیدا بسم اللہ انہاں ہتھاں دی خیر ہوئے آئے داری سلامت رہو رب دا آسرا سیدا رب دا آسرا سیدا او بی بی رب دا آسرا سیدا رب دا آسرا سیدا رب دا آسرا سیدا شیر ایسا سناوا رب دا سادات دلائی چھو برمان افتاد دلائی چھو ازاداران بات میں دلائی چھو میرے نوکر دیا کی دعا دیتا تھی امر حدیث بول پئی تھی امر حدیث بول پئی مصطفیٰ دمائے سیدا بسم اللہ بسم اللہ سلامت رہو آباد رہو زندہ سلامت رہو مصطفیٰ دمائے سیدا مصطفیٰ دمائے سیدا مصطفیٰ دمائے سیدا لقب ام ابیہا اپنے باپ کی بھی ماں مصطفیٰ دمائے سیدا مصطفیٰ دمائے سیدا مصطفیٰ دمائے سیدا یہ شعر سنا دیو جتنے سجدے کیتے مصطفیٰ جتنے سجدے کیتے مصطفیٰ اونا دا سلائے سیدا ان ہتھاں دی غیر ہوئے مل کے ہاتھ جا کے بولو حیدری اونا دا سلائے سیدا لدا سلائے سیدا لدا سلائے سیدا لدا سلائے سیدا پنج تل دا سایا جو بنی پنج تل دا سایا جو بنی آباد رہو سلامت رہو جیو حیدری سلامت رہو او تیری رضا سیدا او تیری رضا سیدا سونا شیر ایسا شیر سنا ہوا مغرب کی نماز تک میرا شیر یاد رہا سی شیر حضر آنا انہوں کو یاد رہا سی جلہ مغرب کی نماز پڑھ سی خدا دا صد یاد میرا سی میرا شیر سبحان اللہ سبحان اللہ جسنو لوگ عرش آکھ دین جسنو لوگ عرش آکھ دین تیرے گھر درائے سیدا اٹھ چھوڑ پنگھوڑا جنہ دیری کی اولاد ہے بہت زیادہ پڑھ گئے معافی مانگے دو دے دو بیر پڑھنے
جڑے بے اولاد بیٹھو جھولیاں پھیلا کے باب الحوائج دی غربت ایک وین لتھا بیٹھا ہے تے آدھا بیٹھا ہے لوگ میں غریب ہاں حسین جڑے لے غریبی دستا گا سڑیتا ہے حسین بات آکے کربلا دے استغاثہ ہر زیرو سن کے تڑفے کرسی سماوے چھو درندے سہراوے چھو مچھلیاں دریاوے چھو جے انج سمجھ نہ آئی ہوئی مستورا خیمگاوے چھو جو حسین دی غریبی دے استغاثہ اسگر دی مار باپ سنائی میں کئی نہیں سنا میدان آخے پتر کسین ربابے او بیٹھا منگدا ہے مداد رضیلا تو زینب دا وی نواب بسم اللہ اللہ قبول فرماوے بسم اللہ بیٹھا منگدا ہے مداد وہ رزیلا تو زینب دا وی رونی ہے میری شان او جڑی حقال دتی اس غربت دی تے اوندا دے ہن آپ جواب او تیری کم سنی وچ اگو نظر آوے اکبر دا عین شباب بسم اللہ اللہ ماتم قبول فرمائے بلاوے بسم اللہ بلاوے سیدادہ ماں جو پتر نال گل کیتی ہے تونے چھ مہینے دا ہائی ہائی تا اپنے دور دا علی اصغر بادشاہ باب الحوائج پینگے تو زمین تے جھڑائے اصغر مولا بابے دی حقل سنیے تے کسنیاں دے بار انہیں ٹونا شروع کیتا ہے جن دے بابے دی حقل پیانی ہے اصغر دے تسے نکی نکی لب حلے لا اصغر آدے نگریب سنا میں جیدہ تے آکھے پیو کو بال سگیرے او میں کو گھنتا وان میں آپ جھلے سا ہور ملدا وزرے یادا دے بابار مانے اج میں جوان